سلام تنا كابل ساتلايت تلفزيون إريسات يبزعهم كبرات تقاتلتنا نلو مسولوس 16 سنة اختشان اسمع شدشتن زدنا لكم زيناتات شعب مقربي فلماقن أرئستاتو برجيد حمدو زكايرو زلو قالسي وتيتاو مخانو تقليتو هقدف حلاف الناس زي سمعوا الدم مخانو تقليتو أب تقراي بزلو قدود وتهدلاوي مربلا شاقلوت كمزو السخة تقليتو اللغات حبرت أوروبا مس مراحة السودان فلما أخيباتها كايدوم أبدو السودان كبير وقي قتلالو IMF السنغال كبير كرولا وعلان مدحان تعرتها كايد أتو توماس سولومون مس مدبر تلفزيون إريسات أبز قبلو قال محتت من قصقاس تقاومو برجيد نحملو كسا حجي زكايلو قال سي وتيتاو مخانو قليتو النسو وسيخو ات من قصقاس كند تخوص دوز قباء جيزي وسيلو علامو خمز هارم بمقلاطين غطالون بزحشا ولا دبان تمكرون زبلت السلاح سريحو لو تخمت تثبت كمز قبرلو عملكيتو نايدن بفتحي كساب حجي زرعنايو معبلاتي حدا معبل مص يخيد كال معبل مص يخيد سرحنا كل جزء معبلات مفتاري هذا معلقة ارتاحت عتيا هذا معلت لك ما تنقد كيديا مالتي بزخونه يكون منقدي لذي ناي برجدنا حمدو لك تمتيخ وسدو زقبو جزء وسيدو اتخارمو زقبو زنبره بزيادة وقيعو زيادة خبط قدم حجز قبرنا يسرح زحاش وثيئت أمتيو حج خيد على مالتيو سنحلنا خاني بزحاشة أول أدبا بزلعال سمعيتن تمكرون زحاشة سرح كسرح كأن نتصبى مالتي خميوتين بحري نايك ألسنا السيوغات صبح نقولو تخمس زخر أتو توماس اتقاب تحت من قصقاس برجيدنا حمدو توديبو زنطف زلو إيرتراوي كسا حجي زواهلو لو تمكروس لزلو تمكرؤون ابتما بنقوس عد مزل كبو من أسيات كم محلال فزخللو عد رخيبو كم زلو أرديو إذا حجي زي برجيدنا حمدو بزح قالس زقبره ناي قزار رأسو تمكرو أطريلو مالتي صبح نقو اتمن اساي كاباتهم زنقسو حجي دك عسرته قلملا عسرا زلو صباح نقوم كمصيمكم يلو تداقصيلو زقالس مالتي حزب إرترا كابت بسرعة قدف زقبرنا يمسل بلجلج زبل مدرخات زرخبو مخسب كمزي اللي زحبر أتو توماس مراحتو زقتلو زلو من قدي كاب بروباغندا وهالكي زحالف خمزي كونا أغنزيبو انتهم زقبر زلو جست بلجلج زبل كيح ميح كيركا قلملا انتريها ونكو سبوت ونكو يترئني خابو بزح انتريها يو تميل كان ساعة سبعيت نقاليلو زمت قاليو مالتي سلازي كابزي زرخبو مخسب يلن نبعلهم نقزع رأسهم اب معات فكوت زلو سبات يومنو كونات جنبال ترونا كابز كايد أبزقنا أب عسر عمتو أبزمل ألو زلو سرعة والكمال في إسياس أب تخوينات زموتون استمارخونا دهيبو مقلت زي مخابو حلفنت زي سمعو جل زرقي مخانو قل إرتراوان نبرتي إثيوبيا قليت اتي أب مفارق والحسنة خلتشان عسرت شدشتن أب جنبال ترونا استخايد دماو خوينات سعيبو زموتون استمارخون كنت نبرو كسعلومي علت مقلت يخون نشدرابيت قديات مبرخ خمزي هابي اتو مهابتي حبريتا يردقو هقدف أبتكوينا تعويته بمبال أبتجيزيتي المحبر السب دبلوماسي أكيبو فيديو وعلوتي خوينات كم زرعين أب مدبر تلفزيون دما كابوغن إثيوبيا خلت تميتي موتاتن سلستميت قصلاتن كم زنبرو قليتو منبارو اتو مهابت رئيتو إيرتراويان وسيخوم يزخاخرو أبتي أب كنتشان عسرت شدشت المفارق والحسنة استقايد مرير كوينات بخلتي وقن حلاف الناس وسدلو خير خبا زاقيدي خير مهلاو خمزة حساسبهم بمتكاس اتم بوقن إرترا مسوات زخفلو زكاري خير خبو يخدو بمهلاهم دما خمزة حزنهم يقلتو أب مفارق والحسنة كنتشان عسرت شدشتن فشول فتنا بفنقل منقست تركي أقاطيمو بمنبارو اتقجت تخلط محبر سب عالم كم زير خبا زكاريو بوغن إثيوبيا ولا كوا قدامي مينستر إثيوبيا نبر خيل مريم دسالني أب سلطان كوينو اتخوينات بأفلطو جنرال سامورا يونس البريزيدنت خلل تقراي زنبرا أتو أباي ولدون استقبر بمنبارو سبا سلطان إثيوبيا أب تجزئو التحساسي بوام كم زنبرا تنتنت بوليتيكان تتن ذهبوا حبريتا يحبر
ኣብ ክልል ትግራይን ወተሃደራዊ ምልመላ ዝዓለመ ዝካየድ ዘሎ ግፋ መንእስያት ኣብ ህዝቢ ዓቢ ሻቕሎት ፈጢሩ ከም ዘሎ ሎማ 16 ሰነ ማዕከን ዜና ቢቢሲ ዝዘርግሖ ሓበሬታ የመልክት። እቲ ኣብ ብርክት ዝበለ ከባቢታት ትግራይ መንእስያት ካብ ቦታታት ዕደና ወርቂ ካብ ገዛውቲ መንገድታትን ህዝባዊ መጓዓዝያን ተገፊፎም ናብ ወተሃደራዊ ማዓስከራት ከም ዝውሰዱ ግዳያትን ኣባላት ስድራ ቤቶምን ገሊጾም። እቲ ቢቢሲ ትግርኛ ዘዳለዎ ምርመራ ከም ዘመልክቶ ኣብ ከባቢታት ዓድዋ፣ ዓብዪ ዓዲ፣ ኣኽሱም፣ ውቕሮን ካልኦት ከባቢታትን ግዱድ ግፋ ከም ዝተፈጸመ የብርህ። ገለ ግዳያት ኣብ መስርሕ ምልመላ ኣካላዊ ጉድኣት ከም ዝወረዶም እውን ይጠቅስ። ካብ ወተሃደራዊ መሰልጠኒ ዘምለጡ መናእሰይ ብወገኖም ኣብ ማዓስከራት ከቢድ ስልጠናን ሕማቕ ኣተሓሕዛን ከም ዘሎ እቶም ግዳያትን ቤተሰቦምን ንቢቢሲ ገሊጾም። ብኻልእ ወገን ሓለፍቲ ከባብያዊ ምምሕዳራትን ጸጥታን ነተኸሲ ነጺጎም ኣለዉ። ኣብ ትግራይ ዝካየድ ዘሎ ምንቅስቓስ ግዱድ ግፋ ዘይኮነስ መንእስያት ንምድላውን ንምክልኻል ክልል ትግራይን ዝዓለመ ሕጋዊ መደብ ምዃኑ ይገልጹ። እንተኾነ ግን ኣዴታት ደቀን ካብ ኢደን እናተመንጠሉ ይውሰዱ ከም ዘለዉ ኣብ ዝሃብኦ ሓበሬታ ገሊጸን እየን። ደቅኽን ወይ ሰብኡትክን ኣየጋደልክንን ብዝብል ዝተኣሰራ ኣዴታት ከም ዘለዋ ጸብጻብ ቢቢሲ የመላኽት። ቢሮ ሰላምን ጸጥታን ትግራይ ድማ ንዝተመልመሉ መንእስያት ወተሃደራዊ ስልጠና ከም ዝህብ ኣረጋጊጹ። እንተኾነ ግን መስርሕ ምልመላ ብመንግስቲ ክልል ከም ዝፍጸም ገሊጹ። እዚ ምዕባለ ኣብ ትግራይ እናወሰኸ ዝርከብ ዘሎ ፖለቲካውን ጸጥታውን ወጥሪ ከም ዘንጸባረቕ ዝገልጽ ኮይኑ ኣብ ህዝቢ ዓቢ ሻቑሎት ፈጢሩ ከም ዝርከብ ጸብጻባት ማዕከናት ዜናን ሓበሬታ ምሁራትን ፖለቲከኛታትን የገንዝብ። ኣምባሳደራት ሕብረት ኤውሮፓ ድሕሪ ምጅማር ኩናት ሱዳን ንፈለማ እዋን ትማሊ ሶኒ 15 ሰነ ኣብ ካርቱም ተረኺቦም ወግዓዊ ኣኼባታት የካይዱ ከም ዘለዉ ሱዳን ትሪቡን ዝዘርግሖ ጸብጻብ ኣመልኪቱ። እቶም ልኡኻት ምስ ኣቦ መንበር ልኡላዊ ቤት ምኽሪ ሱዳን ዓብዱልፈታሕ አልቡርኻን ላዕለዎት ሰበስልጣን መንግስትን ካልኦት መራሕትን ብምርኻብ ጸጥታውን ሰብኣውን ኩነታት ከም ዝገምገሙ እቲ ምንጪ ሓቢሩ። እዚ ዑደት ሰራዊት ሱዳን ኣብ ጉንበት 2025 ንርእሰ ከተማ ዳግማይ መሓዙ ስዒቡ ትካላት መንግስትን ኣህጉራዊ ተልእኾታትን ካብ ፖርት ሱዳን ናብ ካርቱም ተመሊሶም ንቡር ኣገልግሎታት ክህቡ ድሕሪ ምጅማሮም እዩ ተኻይዱ ዘሎ። ኣብቲ ዘተ ሓይልታት ቅልጡፍ ደገፍ RSF ኣብ ልዕሊ ሰላማውያን ሰባት ከቢድ ጥሕሰት ፈጺሞም እዮም ክብል አልቡርኻን ከሲሱ። ኣስዒቡ ድማ ፖለቲካዊ መስርሕ ሱዳን ኣብ ትሕቲ ሃገራዊ ቁፅፅር ክጸንሕ ከም ዘለዎ ብምግላጽ ካብ ወፃኢ ሃገራት ንሓይልታት ቅልጡፍ ደገፍ ዝግበር ሓገዝ ደው ክብል ኣተሓሳሲቡ። ነቲ ኣብ መንጎ ፖለቲካዊ ውድባትን ዕጡቃት ጉጅለታትን ዘሎ ምፍልላይ ንምፍታሕ ኣብ ጎኒ ሕብረት ኣፍሪካ፣ ሕቡራት ሃገራት፣ ኢጋድን ሊግ ዓረብን ኮይኑ ዝሰርሕ ዘሎ ሕብረት ኤውሮፓ ንኹሉ ዝሓቁፍ ፖለቲካዊ ዘተ ንምጅማር ንዝግበር ዘሎ ጻዕርታት ይድግፍ ከም ዘሎ ጸብጻብ ሱዳን ትሪቡን ይሕብር። ኣምባሳደር ሕብረት ኤውሮፓ ወልፍራም ቬተር እቲ ውድብ ምስ ኩሎም ውድባት ሱዳን ብምትሕብባር ነቲ ግጭት ደው ኣብ ምባልን ስልጣን እቲ ሃገር ናብ ሲቪላዊ ዲሞክራሲያዊን ምሕደራ ኣብ ምስግጋርን ክድግፍ ድሉው ምዃኑ ገሊጹ። እቲ ኣምባሳደር ብተወሳኺ ሰብኣዊ ሓገዝ ዝሓልፈሎም መስመራት ክኽፈቱን ኣብ ልዕሊ ሰላማውያን ሰባት ዝፍጸሙ መጥቃዕቲ ደው ክብልን ጸዊዑ። ቀጻሊ ምትእትታው ግዳማውያን ሓይልታት ነቲ ኩናት የናውሖን ሰብኣዊ ቅልውላው የጋድድን ከም ዘሎን እውን ኣጠንቂቑ። ኣብ ደቡብ ሱዳን ኣብ ዝርከብ ገለ ክፋል ግዝኣት ጆንግለይ ከቢድ ውግእ ይቕጽል ከም ዘሎ ኣህጉራዊ ማዕከነ ዜና አልጀዚራ ሓቢሩ። ኣብ መንጎ ሓይልታት መንግስትን ተቃወምቲ ጉጅለታትን ኣብ ዝካየድ ዘሎ ግጭት ከተማ ላንኪን ሓንቲ ካብተን ኣዝየን ዝተሃስያ ከባቢታት ኮይና ከም ዘላ እቲ ምንጪ ጠቒሱ። ኣብ ዝሓለፈ መዓልታት ኣብ ጥቓ ኣብቲ ከባቢ ዝርከብ ሆስፒታል ግጭት እናሓየለ ብምኻዱ ሰራሕተኛታት ሕክምና ሕሙማት ካብቲ ቀንዲ ሆስፒታል ላንኪን ከውፅኡ ተገዲዶም እዮም። ኣብ ሕርሲ ዝነበራን ኣብቲ ግጭት ዝቆሰላን ደቂ ኣንስትዮ ዝርከብዎም ሕሙማት እቲ መሳለጥያ ብመጥቃዕቲ ኣየር ቅድሚ ምህራሙ ናብ ውሑስ ቦታ ከም ዝተሰጋገሩ እቲ ሓበሬታ የመልክት። በቲ ዝተፈጸመ መጥቃዕቲ ቦምባ ኣብ መሰረተ ልምዓት እቲ ሆስፒታል ከቢድ ጉድኣት ወሪዱሎ። እዚ ግጭት ኣካል ናይቲ ብተቃወምቲ ተታሒዙ ዘሎ መሬት ዳግማይ ንምቁፅጻር ብሓይልታት መንግስቲ ዝካየድ ዘሎ ሰፊሕ ወተሃደራዊ መጥቃዕቲ እዩ። እቲ ውግእ ናብ ምብራቃዊ ክፋል ጆንግለይ እናተደፍአ ኣብ ዝኸደሉ ዘሎ እዋን ብዙሓት ሲቪላት ካብ ገዝኦም ሃዲሞም ካብ ቀጻሊ ምድብዳብን ዘይውሕስነትን ንምህዳም ኣብ ከባቢኦም ኣብ ዝርከብ ረግረግ ዝበዝሖ ቦታ ይዕቀቡ ከም ዘለዉ ይጠቅስ። ነበርቲ እቲ ከባቢ ሰፊሕ ዕንወት ከም ዘጋጠመ ይሕብሩ። ሆስፒታል ስርዓተ ትካላት ማይን ዕዳጋታትን ሓዊሱ ኣገደስቲ መሓውራት መሰረተ ልምዓታት ክዝመቱን ክቃጸሉን ከለዉ ኣባይቲ ድማ ብከቢድ ዓንዮም ይርከቡ። ሰብኣዊ ትካላት እቲ ኩነታት ገና ኣዝዩ ኣሰካፊ ምዃኑ የጠንቅቑ።
أبز قرب أوان نتخبابي زقمقمو سبا سلطان دوب ألبو حكايم MSF كونيل كابز قبر زلو معنقاف محبر السبك نكنت عنا طوري ماي وي مسرتاوي أدليتنا قراتك رغبو خمزي كألو بتر من قافهم اتحبريتا وسجخو يملكت ዓለም ለኻዊ ማዕከን ገንዘብ IMF ምስ መንግስቲ ሴኔጋል ተቋሪጹ ዝነበረ ቁጠባዊ ዘተ ዳግማይ ንምጅማር ኣብ ሰሙን እዚ ልኡኽ ናብ ርእሰ ከተማ ዳካር ከም ዝሰደደ ኣፍሊጡ ሴኔጋል ኣብዚ እዋን ካብ ጠቕላላ ውሽጣዊ ፍርያት GDP 132 ሚታዊ ዝበፅሕ ከቢድ ዕዳ ተሰኪማ ኣብ ትርከበሉ እዋን ሰብ ሞያ ናብ ሴኔጋል ዝለኣኸ ትካል IMF ንኣሰራርሓታት ልቓሕን እቲ ሃገር ኣብ ዝቕፅሉ 12 ኣዋርሕ ዕዳ ናይ ምኽፋል ዓቕማን ከም ዝግምግም ጸብጻብ ሮይተርስ ይሕብር بسنكي أب ماخلاي مبرق استولع وقعنا وسخ زخير زلو عالم لخاوي واقع ندادي أب لعلي بجت السنغال توسخ تقط فتيلو خمزلو استقلت أخوينو اتهاجر قد محجح مش تميتاوي تتجميتو زنبرق الطباوع عبيتا نابكل التميتاوي توريدو خمزلو اتحبريتا يملكت ازي تكنيكاوي عدة IMF السنغال زوها بروجرام حجز جنزب المقصالن امنت وفرتين محدار وساني تراك اللي يتبهيلو خمز امن يتكس كبرات تقاتلتي نلوم سول زبلنا يوم جيراتنا ازوم كتكتاتلو وم زصناحكم يمسلون يروم صباح بخار اوت جيراتنا حساب نراخب سسلنا يو نمنيلكم